کوئٹہ ءَ چہ اندرون ملک ءِ واستہ ٹرین سروس معطل، جعفر ایکسپریس ءَ جیکب آباد اسٹیشن ءَ دارگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ اندرون ملک ءِ واستہ ٹرین سروس معطل، جعفر ایکسپریس ءَ جیکب آباد اسٹیشن ءَ دارگ بوتگ۔ گیش تفصیلات ءَ زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل بانک، اے کہ استی پشاور ءَ چہ کوئٹہ ءَ روخیں جعفر ایکسپریس ءَ سیکورٹی کلیئرنس نہ ملغ وجہ ءَ کہ استی جیکب آباد ریلوے اسٹیشن ءَ کہ استی ہماندا دارگ بیثہ۔ ہمائی وجہ ءَ کہ استی تقریباً ٹرین ءَ ہم کہ استی 4000 چہ گیش کہ استی مسافر موجود است، ہمان کہ استی مزنیں مشکلات جنجالاں دیم دیگی کفغیں۔ جنیں تہ ہمے کہ استی مسافراں کہ استی وزیر ریلوے کہ استی حنیف عباسی ءَ ہمے مطالبہ کثہ کہ استی جوائیں وڑیں کوئی اقدامات زیرغ بیاں تاکہ کہ استی ہمے آئے روز ہمے ویل کہ استی مار گندغا بیاں۔ وش ءَ گندوخاں دے ما بدینانا جزوں پنچ روچ پیشا دی شکارپور علاقہ ہمایوں ہورا کنوں تو ہماندا دی یکے تراکے بیثغا۔ ہمائی وجہ ءَ تو خوش قسمتی ءَ کوئی نقصان نہ بیثغا، لیکن مسافران کہ استی مزنیں ہمے ویل کہ استی آئے روز مارا کہ استی گندغا پھیداغا۔ آہاں کہ استی مطالبہ کثہ جوائیں وڑیں اقداماتاں زیریں تاکہ کہ استی ہمے ما جنجالاں کہ استی ہمے مشکلاتاں دیم نہ دیگی کفی۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ۔